اے چیتے ہن، اے شیر ہن، اے خونخوار درندے ہن، انسانیں کوں کھا ویندے وے۔ بچ ونڄائے انہیں کنے، بچ ونڄائے۔ جناب سید شہباز غوث بخاری صاحب۔ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا میرے واسطے ٻی وی کرے کہ اللہ تبارک و تعالیٰ اگر میکوں اقتدار ݙیوے تاں میکوں سڄݨیں تے دوستیں دی سنڄاݨ دی توفیق ݙیوے۔ کیونکہ اتھاں اگر اشرف رند کنے اقتدار ہے یا ہنجراویں کنے اقتدار ہے تاں انہیں دیاں جیڑھیاں اکھیں ہن، اے متھے تے آ ڳئیاں ہن، بلکہ متھے کنے سر تے، تے سر کنے کھتی اچ اکھیں آ ڳئیاں ہن۔ عوام دی سنڄاݨ مک ڳئی ہے۔ باقی ݙوجھے جیڑھے ڳودے ہن، ہنجرا صاحب ہن، انہیں کوں ڳولݨ واسطے ساکوں کوئی پہلے جیڑھا نا چٹی دا لال ڳولݨا پوندے۔ دنیا ترقی کریندے کریندے بھائی صاحب چندر تے پہنچ ڳئی ہے۔ اساں اتھائیں گودے دے چمچے دے پچھوں کھڑے ہیں، گودے دے چمچے دے پچھوں۔ جیڑھا گودا آپ ان پڑھ ہے، عوام دی خدمت نہیں کریندا، اساں انہیں کوں ڳولیندے ودے ہیں۔ دنیا ترقی کریندے کتھاں پہنچ ڳئی ہے۔ ایں ٹائم جاپان کوں ݙیکھو، امریکہ کوں ݙیکھو، نال دے ملک انڈیا کوں ݙیکھو، جیڑھا سب کنوں زیادہ ٹیکنالوجی دے وچ پہلے نمبر تے ہے۔ ساکوں ایں ٹائم ایں کوٹ ادو دے وچ ݙیکھو یا اپݨے جنوبی پنجاب وچ ݙیکھو، ساݙے گھر دے ست ٻال ہن، چھی ٹکر کھاندن، ستویں کوں ٹکر پورا نہیں ملدا۔ اے کݙݨ تک اساں برداشت کریسوں؟ اساں کݙݨ تک غربت برداشت کریسوں؟ اے بدامنی برداشت کریسوں؟ کݙݨ تک اساں گودے دے ݙر کنے سمسوں؟ اڄ ایں ݙر کنے نکل آؤ، نکل آؤ ایں ݙر کنے، ایں خوف کنے۔ 2024 دا دور چلدا پئے، 2024 دے وچ دنیا چندر دے اتے قبضہ کریندی پئی ہے۔ ساݙے کنے جیڑھا ہے، او ساݙے پلاٹ چھکݨ دے اتے کھڑن تھا، کھڑن تھا، ݙردے ہیں کہ متاں ساݙے پلاٹ دے اتے قبضہ کر ݙتا ونڄے، متاں ساݙا سارا رات دا نلکا کھول لیون۔ او جیندے بینر پورے کوٹ ادو احسان پور کنے لا کے، پر او جیڑھا ہے لال میر تک حلقہ ہئی، میں لال میر تے پر ہک دوست کوں فائدہ ݙیوݨ ڳیا، ساݙا حلقہ نہیں، تاں اتھے گوجے دے بینر لڳ کھڑے، میں اتھاں کیوں لائی کھڑے وے؟ انہیں آکھیا دکاناں اتھوں ہی چوری، جنہاں دکاناں دا سامان چوری تھی ویندے، تالے اتھوں ترٹ ویندے، پاس لائی کھڑے ہیں، او ݙیکھ سے لوک ساݙے اپݨے ساݙی جان چھوڑی ویسی۔ تاں میں تہاکوں ایں ڳالھ دا وعدہ کریندا پیاں، کہیں جیڑھا غریب ہوسی، بھاویں امیر ہوسی، تہاݙی عزت نفس مجروح نہ کریسی، تہاکوں سو نہ کریسی۔ اوئے میکوں اے ݙسو، اے ہنجرا کوں پہلی دفعہ آندے پئے، پہلی دفعہ آندے پئے، 40 سال اقتدار کیتی کھڑے، کیا 41 سال انہیں دے دماغ تبدیل تھی ویسن؟ کوئی ہن ترے ترے چار چار دفعہ ایم پی اے تے ایم این اے بݨے کھڑے، اڳے کیڑھے تبدیلیاں آ ڳئے؟ کیڑھے تبدیلیاں آ ڳئے؟ کرپشن دے پرچے انہیں دے اتے، نیب دے پرچے انہیں دے اتے، لکڑی چوری دے انہیں دے اتے، دنیا جہان 302 دے انہیں دے اتے، کہیں دا ٻچہ مرائی ودن، کہیں کوں کٹوائی ودن، کہیں کوں ناجائز پرچے ڈھکائی ودن، کہیں دے زمین تے قبضے کرائی ودن۔ اے او تاں انہیں دے ساکوں چٹی دا لال ہی نہیں رکھدے۔ رات دا اوہی ٹکے کھڑے۔ اللہ جئیں کوں رزق ݙیندے، بے حساب ݙیندے۔ اللہ رزق ݙیندے۔ کݙاہیں سݨیا وے شہباز بخاری، کوئی گودا، کوئی افضل ہنجرا، کوئی مصطفیٰ کھر، کہیں دے غریب دے گھر دے ٻاہروں گٹو داݨے دار رکھیا، کݙاہیں سݨیا وے؟ تے جتی چمچے ودے ویٹھے، اگر میری دوستیں دے پاروں کوئی میلی اکھ نال ݙیکھسی، اکھ کڈھساں، کوئی اوندا ہتھ پکڑیسی، مرچی کڈھساں انشاءاللہ، مرچی کڈھساں۔ شہباز بخاری ٻہہ نہیں ڳیا، شہباز بخاری تیرے جھولے اچ ٻہہ ڳئے۔ 8 فروری کوں جیڑھا بیلٹ پیپر ہووݨے، او چٹے رنگ دا بیلٹ پیپر ہوسی ایم پی اے دا، اور ساوے رنگ دا جیڑھا بیلٹ پیپر ہوسی، او ایم این اے دا ہوسی۔